والله اللي ما شاء الله في هاد لا سيونس نخدمو التمارين ديال السيكونس ا دو دروات باراليل. نبداو بالتمرين الاول اللي عندنا on a les droites LL prime sont parallèles. En utilisant les données de la figure, déterminer la mesure de l'angle BAC. إذا خاصنا نقلبوا على هاد الزاوية هادي درتها لكم بالزرق. إذا باش نلقاو هاد الزاوية هادي هنا عندنا ديجا حنا عارفين القياس ديال لونغل سي. إذا لقينا القياس ديال لونغل بي حنا كنعرفو بلي مجموع قياسات الزوايا مثلث، مجموع قياسات الزاوية مثلث كنعرفوه هو 180 درجة. إذا عرفنا هادي وعرفنا هادي كيبقى ساهل أننا نعرفو هادي. إذا باش يمكن لينا نلقاو ا بي سي، لونغل ا بي سي باش يمكن لينا نلقاوها كتعرفو بلي اف او بي et ABC deux angles alternes internes نقولوا متبادلتين داخليين. إذا هاد الزاوية وهاد الزاوية deux angles alternes internes. Puisque LL prime sont parallèles, alors FEB est égal à ABC. يعني هاد الزاوية هادي هي كتساوي لنا 35 دوغري. إذا لقينا هادي ديجا حنا عارفينها وهادي عارفينها، بقى لينا غير نجمعو نعرفو شحال يبقى لينا على 180 درجة. هذه 20 درجة وهذه 35 درجة. إذا بقات لينا 125 درجة على 180. إذا كيفاش غنخرجو التمرين، كيفاش غنحطو هادشي اللي قلنا. نبداو هنا أول حاجة عندنا هي on a ABC. On a ABC et FEB. FEB, deux angles alternes internes. Et puisque on a deux droites parallèles et une séquence, là. Donc puisque L et L' sont parallèles, alors ABC est égal FEB est égal 35 degrés. Ou d'abord, dans le triangle ABC, كنعرفو بلي في المثلث جميع الزوايا ديالو كيكونوا متقايسين، المجموع ديال الزوايا بثلاثه كيكونوا متقايسين. إذا عندنا dans le triangle ABC on a l'angle ABC plus l'angle ACB plus l'angle BAC est égal 180 degrés. إذا BAC est égal 180 moins la mesure de l'angle ACB moins la mesure de l'angle ABC est égal 180 moins ACB est égal à 20 degrés moins ABC est égal 35 degrés. Donc BAC est égal 125 degrés. نشوف التمرين التالي en utilisant les données de la figure ci-dessous, sachant que AE et BD de droite sont parallèles. Quelle est la mesure de l'angle EBD؟ نطلب من هنايا ونلقاو هاد لونغل هادي. هاد لونغل هادي سهلة بما أن مستقيمان متوازيين وهادو دو زونغل الترن انترن. لاحظوا زاويتان متبادلتان داخليا. هنا عندنا دو droites sont parallèles et un séquence. séquence هنا هو BE. alors هاد لونغل هادي مع هاد لونغل كيتسماو زوايا متبادلة داخليا. إذا AEP et EBD deux angles alternes internes. Et puisque AE et BD deux droites sont parallèles, alors la mesure de l'angle AEB est égale EBD. Donc نكتبوا هادشي اللي قلنا. السؤال الأول on a
AEB, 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 EBD, deux angles alternes, internes. Et puisque AE en parallèle avec BD, alors AEB est égal EBD est égal à 60 degrés. درنا حنا لقينا القياس ديال EBD اللي هي كتساوي 60 درجة. Question 2. Quelle est la mesure de l'angle ABE? Le triangle ABE est isocèle en E. Alors les deux angles de la base, elles ont de même mesure. كتبوا هادي. عندنا ABE est un triangle isocèle en E. Alors, ABE est égal EAB. Les deux angles de la base, elles ont de même mesure. ثاني حاجة المجموع ديالهم ثلاثة كيساوي 180 درجة. إذا ABE plus EAB plus AEB est égal à 180 degrés. Puisque ABE est égal à EAB, غنعوضو وحدة بالأخرى، يعني نحيدو حنا مطلوب لنا هو نلقاو هاد القياس ديالها. إذا نحيدو EAB نعوضوها ب ABE. شحال غتولي عندنا؟ ABE تولي عندنا جوج ديال الخطرات. هادي غنعوضوها ب ABE plus AEB est égal à 180. ولا عندنا جوج من ABE. 2 ABE est égal à 180 degrés moins AEB. جوج من ABE est égal à 180 moins AEB moins 60. 180 moins 60. Alors 2 ABE est égal à 120 degrés. D'où ABE est égal à 60 degrés. Question B. من بعد ما بينا ان هذه كتساوي 60 وهذه حتى هي 60. B montrer que A, B et C ne sont pas alignés. يعني خاصنا نبينوا ان A et B C ما كيتواجدوش على نفس المستقيم. راه واخا يبان لك العين مجرد انهم كيتواجدوا على نفس المستقيم راه كيكون معامل الميل صغير بزاف، بحيث انه ما كيبانش لك، كيبان لك بلي هادو راه كاينين كيتواجدوا على نفس المستقيم. لكن هذيك تكون ميله واحد شويه. الوغ سي تقدر تكون لا تنتمي الى المستقيم ا بي او ا تقدر تكون لا تنتمي الى المستقيم بي سي. حنا خاصنا نبينوهم باش نبينو ان سي ا بي سي ne sont pas alignés. خاصنا نبينو ان l'angle A B C différent 180.
اذا هذا الشيء خاصنا نبينو، حيت الا كانت كتختلف مع، الا كانت تخالف 180 درجه، الا كانت تخالف 180 درجه فهذا يعني ان هاد النقط هذه غير مستقيميه. اذا شنو خاصنا نحسبو؟ ديجا عارفين هذه هي 60 درجه وهذه حتى هي 60 درجه، نحاول نقادو هادو، لان هذه 60 درجه وهذه 60 درجه. الا كانت هذه 60 درجه غادي يكونوا الينيي، الا ما كانش 60 درجه ما غاديش يكونوا الينيي. اذا نحسبوا القياس ديال سي دي دي نفس الطريقه باش خدمنا هذه. اذا بي لو تريونغل بي سي دي لاحظتوا فحتى هو ايزوسيل اون دي. اذا تريونغل isocèle en D. Alors, les deux angles de la base, elles ont de même mesure. هذه أول حاجة، يعني DBC est égal BDC égale point DCB. Les deux angles de la base, elles ont de même mesure. يعني DBC et DCB. المجموع ديالهم ثلاثة كيساوي 180 درجة. يعني DBC plus DCB plus CDB égale 180 degrés. D'où إلا عوضنا وحدة بالأخرى حنا بغينا سي في دي، يعني بغينا دي بي سي، ألوغ دي سي في غنعوضها بدي بي سي، يعني هادي غتعوض بهادي، غتولي عندنا دي بي سي دو فوا، يعني دو فوا دي بي سي plus CDB égale 180. Et par suite, 2 DBC égale 180 moins CDB. CDB est égal 58. Alors, 2 DBC égale moins 180 moins 58 égale 122. Donc, DVC est égal 122 sur 2 égale 61 degrés. Alors, DBC plus EBD plus ABE هذه تيغال 60 هذه تيغال 60 هذه 60 هذه 60 وهذه 61 تيغال 181 degrés. Alors les trois points, A, B et C ne sont pas alignés. Point final.